Telefonu nasıl? Kaç nasıl? Hamoş. Sarı tamir yaparım bana. Tutçu mu yiyin? Çiğde basalım, yayda basalım. Bıkı! Oğluma kolanda okuyayım. Kaçak ben kocuğa şimdi joinayız. Asıl akıda gara kocuğa kasa. Mikhail oğlan. Mikhail oğlan. Joy hele tanga. Biz salat kıda vatanım oğaya ihtiyanat bekini. O zaman bir daha. Ama komo maç burası. Kapan! Tamam nasıl madi madi ki nasıl? Nakuşet madi. Batar sas kaskini na metar sas. Sırbaş! Ha kofer ellayın! Gülona da! Ha! Tu kısnam olmuş ya! Safak ne kuni bacara? Safak ne yapar? Degonu sen normal. Ya bacada kuşa doğru izdez o kodan o ters. Yapma sen. Kafak şunu. Bakı bacım. Nako giriyor nako. Yaponiyay badbaht. Yenama turastan. Kodeşana. Mekkesen avlada ve çarış da maydan meymana. Avnes koko aziz. Poknes koko nako koko. Namun bir ki namun. Poknes koko. Namun benim de iyice cevaz dara. Hey kapar kapar. Nasıl edeyim? Yok. Mokan koko da İbrahim John. Kuzey mi bu? Antak. Join us. Mi ya? Dar. Join us lolo. Da dolak lan. Dar. Çavon iku teflas. Dar ay teflas. Topuş dar koko mu gitti? Patı kota. Ya. Ya bacım. Bacım ya. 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 Hoşça. Reis. Hadi. Vale. Şu şimdi. Şu ta kadar kokuyan mardı muntazır asa misafir oydu ka. Tez be. Aa! Aa, çık yapma. Çiğde basalım, yayda basalım. Bıkı! Oğluma kolanda okuyayım. Çam kupacı. Joines oğlala. Kaçak ben kucağa şimdi joines. Asıl akıda gara kucağa kasa. Mikhail oğlala. Joy hele tanga. Kameşa. Yine ama paskin falan joy mantık. Ne kadar mı onda lolo? Ama ne ne rastı? Lan onda? Ya ki ne onda rastı? Gap nasıl? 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 Gap nası
کپ نزن صفاک نکنی بچه را صدای نپره یا بچه در کجا داره ایز دزو خدا ناترس کپ نزن خفک شده سرت سر یهود است کپ نزن چی کنو کریم اوه لولو بیار رجل باش کسی کپ نزن خاموش او گوناشه لولو خاموش چه که او گوناشه خفک شده مو لولو گناه مو چی هست خاموش آخر دیر کاکو جان بچه هتو ببین خوب است نیست گناه داره بچه هک تو چسته بیا که خدا را بشناسه ای دو ایلی تلفون مو نگیر کپ نزن خاموش سرت همه برم برا تو چی بگی؟ از خدا بترسی کمه آمکو یای مکندی لولا خاموش چی قند تو بخاطر از یا ازد شدی شکلی از تو نمی خواهد گرد نزن که برم بویای تمه برم کنی گرد نزن خاموش بگی خدا گرد نزن سمتک شدم لولا چدو بانش لولا چوچه گرد بازم میدهیم احمد کمو مجبور است گفت بند دم نزن مادی مادی که نزن نکشید مادی بترس از کس کنی نمید ترس از چو چه یک از خیلی لولو نزن میده بیایم مکندی لولو آمه که خدا چکا ظلم هستن شما بچه بشارم گفت نزن گناه ما چیست لولو گفت نزن گفت نزن شما فونه را بچه خاطر میگیری خلاصش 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 گپ نزن گپ نزن هلو سلو بچه یک شب گونه که این لولو گپ نزن بچه یک تو چست دار گپ نزن گناه داره گناه تو باش گپ نزن تو خاموش چی میکنی؟ ابراهیم Ebrahim! Yürü! Ne haber Asi abi? Beşte mi? Koyna şunu lan. Beşte mi? Dur baş! Ek kafer ellayın! Kulağı ona da! Ek! Tu kıslam olmuştu he! Elo! Doktor ekhali tesik ame kuri! Şey! Hala! Bişi! Hala! Yürü! Yürü! باش باشی آقا پسر ممنونم ممنونم ممنون بابا یعنی دوز بود بابا لعنتی بود چی بگم؟ نه بلا بود برکتش نبود خوب شد که قدر می کارت نشه کم تا نزد خوب شد که تخمه چشمه تو را برادر خوب شد که گوش من را نبوری بترس از کسی که نترس از خدا مگم همی تو خبیز بید باز هم هم همینه اینه چی هست کاکو اینه اینه یخ هست که توش نست یخ هست که توش نام شدیم بدهیم بچه ها او نیست کاکو عزیز پاک نیست کاکو نخو کاکو
Namun, bir gün namun. Bak ne koku. İyice cevaz dara. Küçüğün efe bir dakika alın şu nuru, pamedi. Evveli balımız koymadım koku üstünü. Kıda katit kubik. Bala şu an av boşver. Bak beni peş. Bak ne sporu, süt parasını yıkıda. Bırakı bakacak, Mars bir şalın. Yani koku. Şuna şunu bir bekarım ya. Saat. Madi kuca nesini? Peş, peş. İbrahim. Bir sıra. Kalk Aziz. Ah. Bana Brahim aldı. Vuru boluş bak. Bitiş kalk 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 به وجدان پستن علایقا بسیار دیگه زار دان هر چی بودی ابراهیم جون چی بس تو کی مهدی اول شده سکر دوانه خون شده یک کار دان زد داده سیز داده سیز یک کار دان زد آلا خیره خدا دیگه شکر شده الله از این از مرداش من میکنم کجا رسیدی؟ با دوی جسیم باز باز کجاست خدا؟ آه دیدم من. اول دامد، اول دامد. Uğuduz mu motorum? Nafar etmeler kulağınızda. Ben tüm orayı çiğneyken ne ne? Sen nasıl mı? Hayır, asfaltavana kuru tanımayın. Ben etmem. Hareket yok. Ben işte lan. Ben işte lan. Allah kucağız mı? Allah size. Ben kucağız mı? Çağız katı. Ben kucağız mı? Yok. Ben kucağız mı? Hala. Sen kötü bu oradan mı? Hala. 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 بیرمرد سعیست تو چه بدبخت کردی خدا؟ قطع از اتفل مشکل بود در مشه بشی این گوشه ششتن فراون سعی بشی خشک خدا این بر سعی نزن لالا سوی دسمان تو را سعی کن بشی شی فقط نیم صد را مانده که من شما را به خیر روستو تسلیم میکنم از مرز تیر میشه مانده شدم لالا دیگه مربوط خودتان است یعنی نیم صد دیگه مرز رو تعمل میکنی بشی بچه ایجا بشی تو از همینجا گزل نشده که ایتا همینجا قرار صدای ترکش حرکت کنم چپ نیم ساعتی دیگه از ظلمتان نیم ساعت های سبک کن نیم ساعت نیم ساعت داد باست بره نو نمجک که هر بس بودی سر قرار تو چه میکنی بابا ما قطع پسر نه که بیا زاوگاه شده نه کاکولای ترسی کن تو چی بدبخت میشی؟ قطع خاله ایت زفت وطن خود بدبخت تده نارو وطن ما رو بدبخت میشی افغانی کسافت میدونی در وقت این چی هست؟ این مال امرو سیده پل طرف هم تلفون ها را گرفته ایلانی بسته کن بچی نکن بسته کن صدای ما رو بند نکن بسته کن فقط نیم ساعت داد اینجا که شب شد ترکت میکنه نیم ساعت از گم زده میری خوده 20 دقیقه دقیقه او سبه کنی 20 دقیقه بخیز بخیز از رو حرکت هست بخیز بخیز اینجا آماده باش باشید من یک چک میکنم ببینم اگر پلیس نبود من شما را صدا میزنم شما اونجا باشید
Polis, polis. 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 Bir ay. Bir Bir şey, bir şey, bir şey. Bak. Bak, bak, bak. Bak, bak, amla. Amla. Kısırım amla. Gördük mü ne kadar? Asmars tersi di hatada xalas şut baçay. Bamamet zangi. Yakam romonda. Anne baba kazım o da saradım o da İran kaşı. Ana xudoya şükür kazası dem bakhayr. O da bar şükür valla. Valla dua mekunun bak. Ya dua kurun. Gel. Gel hocam. Hocam gel. Neresi dedim senin diye. او فقط تو جمالو میشه که یک کو مونده کو طرف داشه سرکش بود از اون ماشین و تو برن چی کرد ما را گفت نده چستان بلودستان همه یکیده ما تلفون ها رو اندوزی کدی قطع موتاروان را جا کدی بزن بچر بزن سعید بله سعید کجا رسیدیم دیگه آن رازم او خط تیر شوین او بغل تپا چستان سرکش بلوچستان است ماشین و اتوبر همه چیز اینجا است برین دیگه بپرین فایسته های مدرده برنک فایسته تلفون حرکت بچو تیز بچو کوکو بیا کوکو سوال نیست بدا اونو چو اونو شما چو رقمی میریده ای دشت گرگ هست سگ هست هرچی هست خیره که دلتان با من نمیسوزه با این فرزند من نمیسوزه عزیز وقت نداریم سوا خطرش سوا خطرش والا ببخشی بساز جر سوا خودتون نباید مجبور استیم ما خطر نگاه ما نام الله جل جلال بره بخی بره بخی بخی شما برو شما بخی خدا بزن کاکا بره بخی ببینی بدر بره این تلفون تون بگی خیر ببینی واقعا متاسف هستم برو من خودم متاسف هستم برای شما کاله به گرگ مرگ نخوره ایتان بره بچه این بیشی خدا مهربان از بیشی بچه پولی رفتن سپرده ما اوتان به خدا بچه این پای مگوگار شد میرسیم خدا مهربان از بچه داره بیکن سوال لاز تو میتونی رفته؟ نه ها؟ نه یا پروردگار شکر بیشی تو زیر دستم خانه خلاص هست سال چهار شب و چهار روز هست خانه هیچ دور هستی بچه این بغل نمیت نیست بابا اینو نه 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 بابا خانه خانه نیست بچه چی میگی؟ بچه میشه خب دیوان ها نیست ما تو را خانه ببره میشه نیمروز است از نیمروز هم آمده ما ناوز و میری چی میگن؟ بلوچستان هست بچه چیستان بلوچستان هست حال در ایران آمده بچه حال سه شب و سه روز تو از مادر خانه دور هستی پسرم چیزی که سرام سرم هم اونوشه بره من حال چیستان و بلوچستان هست اونو دیگموتر هست انشالله میگیریم راست میریم در شیراز نه خانه خاله سعیست شیراز که رسیدم خانه خاله بله شما، یا خیلی دوام، احسن هستی استاد سامی شار چند بتنه؟ افغانی هستی؟ افغانی هستیم، ایرانی هستیم، چند میبری تو همی شار که بسیار مانده و زل هستیم دوازا بیشی بچه این از امون را کامده این مگمی دوازا را مانده چهارا
از کجا آمدی بیادر؟ از افغانستان. خب کجا بخیر میری دیگه؟ میره میدان. چرا در افغانستان چی شده بود؟ کاروبار نداشت؟ افغانستان والا کاروبار نبود، بود یک کمکه اگر روغن هم یافتیم، آردان هم یافتیم، آردان هم یافتیم. تو را خود خیری تو که بگو خدا زده تیوش رو کردی در ایران؟ بله خدا خود شما رو زدم، فکر کردم که به پاسپورت میتونم که من یوشتوکه که شما سلی رحم داشته باشیم، اگر امسون خاچاق برای شما که دیدم ولگه چه کرامات انسانی، وجدانی، احساس، منطق، شهود چه و نام نداره. ولگه از واقعه نمی نصرانی خوب است، از امی خاچاق برای شما کرد. شما مردار هستید، نخواب خودتان بسکیت میخورید، هرچی میخورید از سر سرعت میندازید، شعر ما را خراب کنید. شعر شما خراب است، تا دین روز در تا کوی میششتی استاد، از اختر نشو امروز افغان آمده تا آسمان خراش جور کدی و در بین بیرق اروس امریکا بیرق ایران را در کمر مصنوی بالا کدی، یه زور افغانی نیز از چیست؟ باید سیاسی نزن که جا دکیر پولیس میتونه خیلی گپ سیغه نده چون باش گپ نزن؟ اینه گپ نمیزن، باید از تلخ از بخد شدیم داره بستازیم.